بسم الله الرحمن الرحيم السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. leçon 2 الدرس الثاني تابع للفصل الثاني مع la page 76 صفحة 76 من المانيوال سكولار. On va continuer les questions. راح نواصلوا مع الأسئلة اللي بديناهم المرة اللي فاتت. قال لنا هنا où et quand précisément les faits se sont-ils déroulés. قال لك أين ومتى يعني لو كادر سباسيو تمبوريل يعني الإطار الزمكاني للأحداث. إذا هنا بالعودة إلى النص هنا موجودة في لو تكست. واش راح نلقاو؟ راح نلقاو أنه لي في سي سون ديرولي أون 1959 في 1959 أون كابيلي في القبائل بلو بريسيزيمون دون لا ريجيون دوقاس. إذا هنا هذه يعني بلو بريسيزيمون دون لا ريجيون دوقاس دون لا ريجيون دوقاس en Kabylie en 1959. إذا هنا حددنا الإطار. Maintenant, on va passer à la deuxième question. Relève les mots ou groupes de mots qui renvoient aux moujahidines et ceux qui renvoient aux soldats ennemis. قال لك أعطيني الكلمات اللي ترجع على المجاهدين والكلمات اللي ترجع على الأعداء les soldats يعني الجنود الأعداء اللي هما لي فرونسي. راح نبداو بلي سولدا انمي. لي سولدا انمي هاي عندنا هنا في النص العلامات او الكلمات التي تدل على لي سولدا انمي. عندنا اول كلمه لارمي فرانسيز. لارمي فرانسيز هذه الاولى لارمي فرانسيز. عندنا ايضا باتروي اون باتروي دو سولدا هاي هنا موجوده هنا في الاسفل اون باتروي دو soldats, une patrouille de soldats. وعندنا أيضا le détachement. إذن هذو les mots qui renvoient aux soldats ennemis. الآن نتكلم على المجاهدين. الكلمات اللي ترجع على المجاهدين عندنا révolution algérienne الثورة الجزائرية révolution algérienne. Armée de libération nationale, ALN. Armée de libération nationale. عندنا combattant. هنا combattant. عندنا مجاهد le مجاهد combattant. Courage. Éclaireur. Résistant المقاومون les résistants. كاينة أيضا كازمات فالوروز. هذه كامل كلمات ترجع على هنا فالوروز اون كازمات. أيضا لي ريزيستون المقاومون لي ريزيستون أين دي ريزيستون. إذن هذه الكلمات التي ترجع على المجاهدين. ثم troisième question. Un des combattants algériens a reçu une balle. تلقى رصاص. Que risque-t-il؟ يعني شو الخطر الذي كان يهدده؟ إذن الخطر الذي كان يهدده il risque de perdre connaissance. Il risque de perdre sa vie. يعني كان قادر حتى يموت. Il risque de perdre sa vie. راح نقولوا il risque de perdre يعني يفقد sa vie. Très bien. نواصل الآن. Quel mot du texte annonce un événement inattendu؟ قال لك وش الكلمة من النص اللي تعطينا يعني تعطينا حدث غير منتظر. حدث يعني ما كناش نستنوا فيه حتى يعني يجي فجأة هكذا. الكلمة هي سودان فجأة. وكاين أيضا de nulle part من حيث لا ندري de nulle part. soudain sorti de nulle part. هنا هذه الأحداث الغير منتظرة. soudain sorti de nulle part. 3 femmes accourent vers le blessé. أي هنا في النص soudain sorti de nulle part. 3 femmes accourent vers le blessé. 3 femmes accourent vers
le blessé. إذن هنا قال لك que mot du texte annonce un événement inattendu. De quel événement s'agit-il؟ يعني شو هو الحدث هذا وين؟ اللي هي les femmes اللي كانوا يركضوا نحو المصاب. إذن الكلمات هي soudain، والحدث هو trois femmes accourent vers le blessé. Soudain sorti de nulle part، trois femmes accourent vers le blessé. يعني soudain هو السينونيم تاعها tout à coup. tout à coup soudain هذه كامل في العادة أيضا في لا كونجيغيزون كي نقولوا soudain ولا نقولوا tout à coup كما قريناها العام الفات لازم الفيرب نصرفوه في الباسي سامبل. لازم الفيرب نصرفوه في الباسي سامبل. إذن باختصار هذه الأسئلة الأجوبة لهذه الأسئلة الأربعة. إلى هنا نصل إلى نهاية هذا الفيديو. كما قلت لازم الفيديوهات ما تكونش طويلة باش نقدروا نبعثوها في الماسنجر للزملاء وللتلاميذ الذين يحتاجون إليها لكي يفهموا الدروس جيدا. Merci pour votre attention. إن شاء الله في الجزء الثالث راح نكملوا Je relis pour mieux comprendre.